بتاب تقرأينا نقال الزلنا ناي سرعة عليه تقال رسحات نقات تخطلتون سرعة مقلبات على ما نايز منم أبزي حوادوك زعدو زبان لقرا يسرعني وانا كم يقرنا خات أقمي للمسمن كنا خا أي توكمني انت اسمس أمريكا ديو مس إمارات ديو أي خونا إثيوبيا عندنا سي مستو معرابو خوينا مسمع الإمارات ولا قطر تحجزنا تخينا باكستان كتحجزنا حزي ايروبلان كله يأطول ناي باكستان ولا PL 15 زبال انتي ميسايلون نشعبيا نهالي خالي زخوننا ونقتل لنا هنا سلازي دك سبات ببعدو زمخلكتلو تكنولوجيات نديدوم انديدوم زعوتلو كوينات يخفتر سؤال كازي تراديشنال وقناي بعل رسحات نقا قرات ولا توام زتمونا سرشنا نات قومي يخونن نايزم بحلاويان جنرالات بحلاويان ملشا سبحات كوميو اوتوام تم قلعو تتبلي سمرشنا كومي يخونن قلعو تاياتون يوم ادالت تحت عدما ايناتون ادالت انا نقطو ماينر اياتون يوم بدحري تكنولوجي خقالس حزبي اياتون سراويت نمرقق عي خاتصدو كله مستودع حدا زختفلتو لكم كالاي حوحات مالت حزب تقرأ يخونن قلام مالليت بودا شعبيا زفترا جونوسايدر شعبيا زفترا مالليت حزب تقرأ مالت ايخونن by definition correct your definition ناتكم definition زلو حزن عمدتي هلاسة زبال ملشا سبحات ود مبيتي زبال وي هلاسة تايون نيرتبالي برهان جولا مارشال برهان جولا جنرال برهان جولاس ني حزب تقرأيس كتشكني لا يقمتن محرده قدفود اي سيريس نايب عنه هلو الناس بحزب تقرأي مسلوه ازي ناي سيمبوليزم بوليتيكس دو يبل هلاسة وي ودن بيتاي نمينخا فوليز وقع تكنولوجي درون لنا نمينخا بلين عينخا 10 لنا بايومتريكس ناتكال لنا ات بايومتريكس ناي بلين عينخا I will hit your apple of your eye simplifying from the whole society كافت حبرتها فلينا بايومتريكس بعيني لينس بناتك بلين عيني بتينو زحدق تكنولوجي لنا سو نعخا خطف زخل تكنولوجي سلازمت انا اب حزب حبيخه هلا سودن بيتي كي تموتس حزب خموتي حزب قتليو ندخا ما يورد لهم الكا ندخا كوم غير كان غرا سلازي دبرتين خون منجورينا يخون بايومتريكس ناي بلين عينهم كل اتي 10 لنا اخي وقت اتو يدخلوا او هوتيل كنت عندو يدخلوا بترقياتات بكوراتات مخاين سلمت مخاين كوراتات بمليونات استجازا كنت عندو يدخلوا او قد قوار كمان شوية كتاب حز حرامرت حمرات الله والقايدات الله ما يتصورات الله شاف عداك حمس كل اتي الله عدكرات شاف كله اتي الله بتنبين اتي الله بخل اتي الله ابي احمد نرجيركم تذكري هذا في نايلو 3 عامد او تيك توك اندي 6 غيز انا وصيكو حزي نفانو نطفاي بروكسي وار وي وكلنا وقي شعبيا يقبرالو نفانو نطفاي جونوسايدر ادغي بلعي غماري بدحرين شعبيا نوصايو الوم ابيوم نومي فانو توصينا صباح شعبيا وصيل كتوقعنا وقعو خدبلنا عينو علون ارترا عين دفرن شعبيا عين طفل الوم يوم قرط خفلتو نسخه مهم دحركم خينو حمورا والقايت يسنح مخنياتهم ወይ ህዝብ ይመለስ ወይ እሱ ይጽናሕ ንምንታይ በሱዳን መሳሪያ ተጥተው ይኸሚሉ ያው ሃላሰ ህዝብ ባልዚ ወድም በይተይ ጆኖሳይደር ሃላሰ ወድም በይተይ ሱዳን ከይዱ በሻዕቢያ በኤርትራ ዘአቱ መሳሪያ ኣብ ሱዳን መሳሪያ ይወዓዓላሉ ጦርነት ክንከፍትና ኢሎም ይቀሳቀሱለው ኣብ ዘለኹም ይርዳኒው ብስለት ናይ ፖለቲካ ከይልወኩም ይኽእል ዓቕሙ ከይልወኩም ይኽእል ኣብ ፖለቲካውን ኣይነበርኩምን ንሕና ግን ካድረታት ከይና ناي منجس سرحتنياتا ناي حوحاتون كنا سلن فولتو اتي كايدا بقى حزي لوطي ناي سرعات يلي ناي نساتهم نحزب مخنيوم طورنت نقبرينا بللو كالي ترفسي حزب تقراي نا حمرا والقايد حرامريت زلو سراويت ناي سلام ناي تقارو زي امنو خير نسهاتكم زي نحي دهر زي تامنو نخوينكم انا تقراواي انا زقواتا طورو محبرسب سيف هيفنيو نابزيم صوتيلس ولا سخات تقراوا يكون نبر نعاقين دليكان هيدا
ناتنا سب تخوينو تراحي تولون تخويكم نعاكم نتي كم زولن زل خطفولن مجمرة مالتي نزيو أمارات خيلن أو زولنا إثيوبيا سراويت الله ميكانايزات معتا شحات تانكتا زلو معتا شحات جيتات هليكوبترات زلو أو حمر الله إير فورس زلو أو زلو حرام مريت سراويت تجارو له إتا سيستم حزم تينا زلنا دليت اللوتي نا إثيوبيا ريسورس وتدراو ريسورس تتعيمكا بالليت مقلباتي إزي عبي تبلحتاوي political philosophy ناي إثيوبيا ناي telecommunication يكون ناي إنسا يكون ناي ICT يكون تكنولوجي تات intelligence تقيمنا خوينا جينات أورنت خوف تقولفتا نحرا مريت أفتح عفر ماي مستيت زلا ناي تقراي شطوة مريتنا أو عفر إيه خوينو زل حزي ناي تقراي قدم مريتنا ناي ندرتا أم ماي كصوتيو كي صوتي تقاري لهم كمون تخلو كزارة روخلو تمانسو تباهيلهم سقول ود سبي تخلو خلو تقدحيو من هي منا نا إثيوبيا ريسورس نا إثيوبيا تيليكومونيكيشن نا إثيوبيا إنسا نا إنتليجنس جازرين تراكس لنقبرو هد زوعلوا هد ولا مسويتم اللافيو قولوا خلو نسمع منا ولا أنت شرامت اللافيو لما تصلحي لك دحر ساعات أم كامين ماما وين أفتي صفاتك نالس أنت حد شرمت أخا إما تسأله خيو كل نفولت إن نسمع لنا ولا حارو خلو إيه خلو خلوس نسمع منا so إذا تكنولوجي نا إنتليجنس حيزنا نا إثيوبيا سراويت نا إثيوبيا عقمي نا إثيوبيا وتدراو حيلي تتقيمنا نشعبيا يقول كاب عقام خنو صينا كاب بادم خنو صينا كاب شرار خنو صينا حزب تግራይ ካ ናብ ሑመራ ወልቃይት ተእቲና ብሓራ መሬት ዘሎ ሰራዊት ሰላሙን ጸጥቱን ውሕስ ክንገብሮ ኢና ሶ ኣብዚ ሌላን ጉሌላን ዘየድሊ መስዋዕት ኢልኩም ትስከፉ ካ ኣይዞኹም እቲ ጉዳይ ብሰብ ሓይሊ ይኾነን ሂማን ዌቭ ኣይኾነን ከምዚ ማለሊት ትገብሮ እቶ ናበልካ ብቅድሚት ሓዊ ብድሕሪት ሓዊ ከምኡ እየ ኣለና ኣሕዋተይ ሎሚ ብቴክኖሎጂ ኢቭንቶም መራሕቲ ካብ ኮርን ላዕሊ ውግውና የድልየካን ኣብዚ ደቀስዋ ድሮይን ሰዲድካ ምቅጻል ኣፍታዝ ደቆስላ ሆቴል ትኹን ኣፍታ ደቆስላ ገዝኡ ትኹን ድሮይን ሰዲድካ ቧዕ ምባል is many technology many thanks to the technology of 21st century you guys should be proud of the حد تخلني ناورش كنا حد تخلنا هم زعلت ولا حد ثاني هذا اوكي بعد حز تقول لها التفافا عندي هات لها ما تمسيهم خوي ناس لتي فيها هات لها مفتحي مالاليت متفافا يكونن مالاليت كوكدي حزب خيت او جيزك الله حزبك خيت انت خيت لا حزبي والله مالاليت مغنياتكم ناكم حزب يا سال حزبنا والله لا مالاليت ما بارتي سوي بارتي بكا سوات التفوتر ودي اتم سو سلطانات كنقتلوا مينا بكا اوكي هذا مكستر ችግር የለ انا ولا قتلهم ولا تقنيهم ችግር የለ ግን يقولك التي اكلوا تي اكي كان لازم سي تي بي خوينا اخذ ولا تردي كانوا already where are you already we are ኢትዮጵያ ያለው ይሆን ከለካለው ኢትዮጵያ ኮይነ ግን ለትግራይ ከጥፋ አይخل ግን አይخلي يلكالو ለትግራይ ትበል ህዝብ ይትበል ስርዓት ዲሲፕሊን ስማዕ اوكي ملس لك already سمعك ناوهم تغيد ህዝቢ خيتول كوندمنت سلا زوجتكو ناوي خيتك ناف تግራይ لك دبرتين does not mean fucking تግራይ دبرتين doesn't mean دبرتين دبرتين قلت لها بقى دوبل مالليت مالت تግራይ አይሆነን مالليت مالت ህዝቢ አይኮነን بقى ንሶም ጠፊኦም ማለት ግን ንዓኻ ትግራይ ተኾይኑ ንሶም ጠፊኦም ማለት ግን ህዝቢ ተኾይኑ ሶቪየት we don't care ይኹን ድሕርኸም ኮይኑ ከምኡ ተኾይኑ እቲ ኢንተርፕሪቴሽን ናትካ እቲ ትርጓሙኻ ከምኡ ተኾይኑ ሶቪየት ይኹን ህዝቢ ግን እቲ ውሕስ ህዝብና ካብ ጠላም ማለሊት ጫማ ሻዕብያ ንምክልኻል ብዘይ ጦርነት ይብለኩም ኣለኹ ብዘይ ጦርነት swarm of will send a swarm of drone that will penetrate their locations and destroy them, bury them right away without a single war, without full scare or skirmish. بزي منم طورنت أبزعته وازدقصوا لا قدقوان زغبر swarm of drone كله دالينا هنا حدا الشيح دروين هنا نسددوا حدا الشيح دروين مصيو أبزعته وغزا هوتيل
خلاص كم زنا إيران ساينتستن جنرالتن زقتلتهم إسرائيل كومينا هنقبل إذا كان حزبي تنكف قالي تنكف لا بوليتيكا هون كانت نقرنا لها ما فرح يا أخي نقرنا لها بالتقرأ عباي تناندو عباي حجوت هذيك حطيت على ولدي بسرعة حكي ناقرة كلاها أو رسالتك قتلوا حدد لعمر سلازي لازم فينيش إذا سالزي كاب قدموا تحيزون إيرترا نصانت حموم زبالة لا حدوق بيرسونال حدوق تلاقوا أخينا رخب بوليس باك جراوندو دحر بايتو تفلتوا مالته إمبر يفلتين نفالت من مالت نايز سايد تايج ويانا شمنا جور زقلدو تلامات شما شعبية مالليت نسمت أفيام نصبحيتو عقامة نتأخوت سيو زجنا نقزله بعد ما نتأخوت سيو زجنا نقزله شرارو نتأخوت سيو زجنا نقزله ناي بيلينات حموشة شدشمي تخونتالات ورقي شراء بحرام ريتو سرعات منطيلو نهزب خراكوي تأمت منطيلو هزب خراكو إزي زجنا نقوم زله زيوم تفللو مخنيات حدا تايب بعلنا دينا خنبقاس ها حدا إرترا نتعنت زلوا دو هاجر دو زولو خلتا إثيوبيا جونوسايد أبزي ساعتو ناي جونوسايد حطو زلعلو قدر سلسته إزي آتم لأخوات ناي سبحات نجا مخانم دليت لو تقولكم صحيفكم زين سلسته زين صحفون كابزن سلسته زين حدا خلتا سلسته يلو زتكسب سلاينا يرسحات نجا مخانو فوليتكم اتطورنت زمناو طورنت يو اتطورنت يدغمالكم الله سوارم اوف 1000 دروين زسددليو كمتي حيلهم كتكس كله حدا شي خلطه شي بصوت مريتنا نتفنجي رغوصينا ابلعلو راسهم سنتقنا تدفع عتينا كوم يخونت زي قداي هزي اتو قداي تهزبي دحريتي تصرف توتادر حدا شي دروين سديت كاخا نوعلن تقاصيلن اقاصيلن عوض زمصا تكنولوجي ميسايلات سديت كاخا تدبدب فايتر جيتات سديت كاخا تدبدب bombardment technology نانتكم swarm of drones swarm of jets swarm of missiles يخواقو بدحري زلو نسوم قح مسولو سراويت آتيو نهزبي يدعاعس سرعات ريستور يقبر سلام ديمقراسي يسفح عاود شمبل بانديرا حدش بانديرا حزب تقراي نفتر ناي فيتنام بانديرا كاتيلنا ناي تقراي حدش بانديرا سريحنا سرعات مسريتنا رينا سينس دو عرقدو تعنتو يزولكو خلو وتاريخ نصحف دو نبيت سمنا بسدرانا عليتنا خنزنقرينا طلوغا كله ديمقراسي ناي ميديا أتغاما ناي تلفزيون ناي راديو ناي بريس ناي غازيتاتات ناي درفتات يكون بدس ولكم سنسر خيط قوركم ناي فريدم اوف سبيتش سكير نقورل براكتس نقورل سرعاتون شعو يزفتر ريجيم change and we'll do it we'll win we'll fight TPLF to death يا غميلة thank you أبرش فريتي قتل لا أبش حسب جنبي داخل كنت نقريه جن نوزر استيبان ملس زنايا انتنس استيقا همي جيرنا ناسي لو أتسألوا لدوس كحلف نقبرو نخل همي حزس قوي إن إرتران الفوتينيو وإندقنا نظام إثيوبيان الفوتينيو نظام إثيوبيان حقهم هو منامن لبلناتهم انت نقر اللعل وإندقنا نظام إرتران هم يونيو تقرأيتهم مسئون دقنا يتقلوا ناتقرأي حاو انت نكسمع عيدلي كان زيكون كله نقر كسمع عيدلي ኢትዮጵያን ግን አይዟችሁ በቃ እናንተ እኮ ምናምን ሌሎ ልናዞም ኤርትራን ለብዙናይም ቋንቋ ለሆነ እንትን ይብል ሰው ነው ስናየስ ንምጻ አነ ለሐተ ተቆስ خلي ነሩና ጅስ አው ፎክስ ገርኩም ትምልስ ላይ አይደለ ይስማ አይደል ያ ትስማ ለኸይ ወዲሪ እሺ ናይ ሓንቲ ደቂቃ ክትቀሞ بناء تياكي بتخكل أم تورش لو مساب بتخكل يلسمع ما تعان تقول ولا إذا سرعات دي عمري تجرك سكالي لا أيخوني جونوسايد كتستوسي حاسبي فقد الهي سرعات دي ما نمي خوني أبي أحمد يخوني جزع خوني إذا سرعات دي ستيل جونوسايد نكتوقعي أي فقد الهي أنا إذا جونوسايد دي زلتا جبر النجر لولد ولد لكم مهارلو لك حاسولو السيم تايم لك تنقل على الجورم كمرة للي مالتي
that's my wish እዚ ስርዓት እዚ ኣብ ልዕሊ ትግራይ እናሃለየ ግን ትሪእዎ ኣለኹም እኮ ዘይኮነ ኢዶ ስለ ጆኖሳይድ ክተውግዒ ናብ ሻዕብያ ስም ከይተልዕሊ ልብል ስርዓት ወይ ሕጊ ኣውፅኡ እዮም ትግራይ ህወሓት ዝበሃል በቃ ናቶም ጆኖሳይደራት ደጋፊ እዩ ባይ ዲፎልት ደጋፊ እዩ ስለዚ ሲንስ ስርዓት እዚ ኣብዚ መሬት እናሃለየ ትስኽ ተሓስብየ ነገር ወይ ተዓነ ወይ ካሊእ ትግራዋይ ተቃንዙ ትኩሉ ነገሩ ለሓለፎ ነገር لتولد كتحلل في قاني السقي على العلمريت نهال خسيل كتناقر يفعل الخي سلازي قلفي تعيو سرعات ذيك سكال تجار سدرس من نجر نايق من كسقاس تجدبي نايق دليت هم تقراويتي لتجدبي እሺ ዶልፊኔ ተዲል ከለኹሞ እሺ ኣብ ትግራይ ስርዓት ዝሆም ገርና ነው ችግር የለም ካው ግን እዚ ግን ኣጎና ካሉ ዓድታትን ተጽዕኖም ዝፈጠርካ መጽሐፍ ይንበብል ተናገር ኸይ ቃል ይስማዕና ሜይቢ አብርሽ በደንብ ገይሩ ገሊጽዎ ድሕሪ ርሽ ብዙሕ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ክናገር ይደሊ አንተ ግን መወጻጽኦ ተጥይቕ ነርካ ዶልፊን ሃወይ ማለት ታይ መወጻጽኦና ከዚ ልብል ነገር አባይ ክናገር ተለ ተጥይቕ ነርካ ማለት ጸገም ተልዕል ተለኻስ መፍትሕ መቀመጥ ተብሎ ነርካና ኣነ መፍትሒ ጸገምና ኢደል ሓስብ ብሕታዊ መፍትሒ ጸገምና ኣብዚ ኸ ሰዓት ቅድሚ ከዚ አዲስ አበባ ለለው ስምረት ፓርቲ ወኪሎም ለለው ህዋት ብዙሓት ስራሕቲ ሰሪሖም ስለኾነ ነገር ክፈጥሩ እዮም ተስፋ ይገብር ነይረ ካብ ተጸበኹ ብታሕቲ ኮይኑ ነለሱ ኣብ ትግራይ ኣም ትፈልጥዎ ትጉጅሎ ኢለሎ ምንም ተስፋ ይብልናይ ኣበይ ተስፋ ይለለና ይኸዚ ኣብዛ ሓራ መሬት ለለው ኣሕዋትና ተምስባት እሶም ኣምቱ ከዚ ዶልፊን ሃበሉልካዮ ዘስርዓት እዚ ኣብ ግርሳስ ወይ ኣብ ምውዳቕ ናብ ዓለም ሩእየ ዝተዋፅኦ እንዳገይሮም ብድሕሪኡ ልፍጠር ሓድሽ ወለዶ ሓድሽ ምሁር ሓድሽ ኤሊት بحاجة تنابيو عدو كاوي لابي كوسد هم للو تزاتيو موصاصو من قدك فتري خيلي للامنه تلني نعم مجمريا قدامنت كن تابرش لبلا زم كل ነገር ከይግበር ሓኒቆም ጸገምና ካብ ጸገም ላብ ጸገም ካብ ጸገም ላብ ጸገም ለሽጋገር ላብ ዝለው ጽሕና ሰባት መልክዕ ላይ ሓዙ خالينا مفتاح حسب ምጻስ ለይካል ና መጀመሪያ ስጉም ማትርብርብ ናይ ተስፋናይ حرام مريت للو منسينا يكون للو لامنه تلني يعني اللي يدير في الحوي قال طرف المولر عبد الله ابو ثانك يو مابري فيدال تقتل خاد حرموا لي قتل فيدالها كزاري قتل برازر እሺ ትንሽ ቅድም ሀፊ ያነሳው ነገር ላይ ስለ ጌታቸው ረዳ ስለመደመር መጽሐፍ ያነሳው ላውራና እንዴት ጄኖሳይድን ማስታወስ እንደምንችል ከዚህ በፊት ከሆነ ሰው ጋር ዲስከስ ያደረኩበትን ነገር ሼር አደርጋችኋለሁ። አሁን ተማሊ አይታችሁ ከሆነ የመደመር አራተኛ መጽሐፍ ሲመረቅ የጌታቸው ረዳ ንግግር ላይ ፓራፍሬዝ ከገብረል ጉምልሞ ከጦርነቱ በፊት መደመር አንድ መጽሐፍ ሲወጣ እነሱን እንደ ሊደርሺፕ እየተጠቀምን ስለሆነ ገጋ መንገድ ስለዘለና ሜንሽን ማድረግ ያስፈልገኝ የመጀመሪያው መጽሐፍ ላቃቂር ነበር ያነበብኩት ብሎ አንደመርም እንደውም ተታስተውሱ ከሆነ የፌስቡክ ፔጁ ላይ የሆነች ግጥም ነበረች ትግርኛ ናበኢና እንደመር ሞማ አሲና ተቀንስና ምትሏን ፌስቡክ ላይ ሼር አድርጎ 1 ሚሊዮን 1.5 ሚሊዮን ሰው ካስፈጀ ሰው ጋር ትናንትና ሲያወራ የነበረውን ሰምታችሁታል። ፕላስ ደግሞ እሱ እንኳን መግባት የፈራትን ተጋሩ ፈሪሁ ትግራይ ለመመለስ የፈራው ሰው ከደመቀ ዘውዱ ጋር ከአማራ ጋር አማራ ነኝ ከሚል ሰው ጋር ተደራድሮ ምን ጋራንቲ ይዞ ነው ህዝባችን የሚመለሰው እሱን የሚለውን ጥያቄ ወደ እናንተ ልተውና ከእስራኤል ጋር የተያያዘ እንዴት ጄኖሳይዳቸውን ሲያስታውሱ እንደነበረ ልንገራችሁ ታሪክ ሼር ላድርጋችሁ። እኛ ተጋሮች በዚህ 3 ዓመት 4 ዓመት ኢኮኖሚክ ቤዝ የሆነ ጥያቄ የለንም ከኢትዮጵያ ጋር ባህሪ አይሆነ ረብሃና ኢትዮጵያ ናይ ረብሃ ህቶ ይብልና ናይ ሴኩሪቲ ህቶ ይናዘለና እስራኤሎች ምን የሚሉ ነበር ትራማ ቤዝድ የሆነ ቦንድ ፈጥሮ ነበር ከህዝባቸው ጋር። አሁን እኛ ወደድንም ጠላንም ከህወሓት ጋር የግል ቂም ይኑረን አይኑረን ጥቅማችን ይቅረን ወንድማችን ቤተሰቦቻችን እናቶቻችን በዚህ ጦርነት በኢትዮጵያውያንና በኤርትራውያን ሰፈር አድርጓል። ይሄን ነገር ወደ ቤኔፊታችን እንዴት ነው የምንቀይረው? ኤቭሪ ነገር ላይ ትናንትና የይኩኖ አምላክን ሚውዚክ ሼር አድርጌልህ ነበር ዶልፊን አርከይ አጋጣሚ አይነ ስውር የሆነች እህታችንን ነበር እንደ ሞዴል የተጠቀመው። እንደዚህ አይነት ነገር ነው ሪማይንድ ማድረግ ያለበት ሰው ክሊፑን ባየ ቁጥር ምን እንደተደረገ እንዲያስታውስ ከዘፈኑ በላይ ሜሞሬብል። ስለዚህ እስራኤሎች ምን ያደርጉ ነበር ትራማን አዘ ቦንድ ተጠቅመው ሁሌ ያስታውሱት ነበር። ጦርነቱ ላይ የምታስታውሰው ከሆነ
ከይርሳ ከይድገም የሚባል ጭርሆ ነበረ። ይሄ ኔቨር አጌን የሚባል የእነሱ የእስራኤላውያን ጭርሆ ነበር። እነዚህ አይነት ነገሮችን ዲቨሎፕ እያደረግን ጠላቶቻችን እያሳወቅን ኢቨን ዩቱብ ኖርማል አድ ስላይስ ታይ ከም ዝገበሩና እናስታወስና ከነዚህ መነጠል ያለብን ይህ ነው ማስበው። የእኛ ጥያቄ የኢኮኖሚ ቤዝ ያደረገ ሳይሆን ሴኪሪቲ ነው። በቃ አንህና ምስመን ኮይና ኢና ሴኪር ንኾን ማለት አነ ጠሜ ሰላም ከሓድሬ ዝደሊ ኢንስቴድ ኦፍ ባህርና ብልጭልጭ የሆነ መንገድ እያየው ቀን በቀን ህዝቤ ከሚገደል ጋረንትድ የሆነ ሴኪሪቲ የምፈጥረው ደግሞ ምስ ትግራዋይ ኮይነ ክፀንሕ ከለኹ ናሽናሊስት ሆኜ ስቀር ከለሁ ይሄ የተደረገብኝን በዚህ 3 ዓመት ሰፈር አድርገናል እኮ አይደለ? በዚህ 30 ዓመት ህወሓቶች ጸላኢኻ ድኽነት ይብሉና ኔሮም እናንተ ደግሞ ባህር ያስፈልገናል በከሚና ምናምን ማለት ጀመራችሁ። ስኔቨር ለእኔ ኢሹ ሆኖ አያውቅም። እኔ ህዝቤ እንዴት ነው ሴፍ ሆኖ ሊያደር የሚችለው? እንዴት ነው ጋረንትድ ሆኖ በስርዓት በኋላ ጠሚና ይዝ ብለኩ የኢኮኖሚ ቤዝ ጥያቄ ስለሌለብን የኛ ሆልዶናል ዶልፊን ከመለሰኩም አንድ ነገር ብቻ የኛ አይዲያ መሆን ያለበት የፕሮስፔሪቲ ቤዝ ያደረገ ሳይሆን ሴኩሪቲ ቤዝ ያደረገ ጥያቄ ነው ማንሳት ያለብን። ከመለሰኩም እሺ አንዴ ስልክ ገብቶብኝ ነው። ይደረጋል። ቴንኪው ዶልፊን ዓርኬ ባይ ዘ ወይ ብጣዕሚ ጽቡቅ እንዲሉ ዛረብሎ ሕብረተሰብና ግን እንታይ ደስ ዝብለካ መሲልካስ ዶልፊን ዓርኬ እቲ ህዝቢ ተጎዲና ይብል እቶም መራሕቲ ደሞ ንሕና ጀኖሳይድ ፍርቆ ኣይተፈፀመ ደብረፅዮን ከዚ ተሰሚዑኩም ስዋላ ከኣስረኩም ይኽእል እዩ ኣይተፈፀምና ስልጣን ከሕድጉና ደልኹም ኢኹም ተጨፍጭፍና ዝብል እቶም መራሕቱም ካምሉ ይኽኣሉሲ እዚ ማለት ኘከደይ ኣብዚ መፂኻ ደብረፅዮን ከዚ ተሰሚዑኩም ከኣስረኩም ይኽእል እዩ ፓወር ኣሎ ባዕቅያ ኣይተጨፍጨፍና ኢሉ ለካ ደብረፅዮን ከዚ መራሕቲ ካልእ እመንኻስ ልመን ኢኻ ተእምን ኢኩም أنا كحد خزتايد السلكين لا وتاتي كزارو سي توم لمروحها ونا جنسايد تولو ملغات دبرتين قبل يا خالي قدف متوم انا غرماي هايله سلاسه ودن بيتي كيف عديا بوتاتا يا هذا لك جميل لا يولو يا دحارو مسينا خز يا بايزو في مجمع جنسايد يا لذا حفتنا نخصنا زي جنسايد قال لي لحوحت كينا وردا زي انا كادر اسرحي الى من انا بقلت نغرك انا تسب يقلل مو لاغو كمزي هيبه يخون ኤርትራ ጨፍጫፊ ኢትዮጵያ ጨፍጫፊት ናልኻል ኣብዚ ፖለቲካ ከይት ለህወሓት ከይትምንጥላ ካብቲ ኢኮኖሚ ትርሕቕ ካብዚ ኢትዮጵያ ትርሕቕ ህወሓት ከይዳ ትቐርብ ልልገታቸው ኣብ ብቹን ኳዓ ፀሓፍካ ምድማር ሳላ ትማሊ ዋና መራሕቲ ዝነበሩ ሳላ ኻይና ለይንሰምዓና ካምበር ጀዋሪ ተጋጊ ነይሩ ግን እናበሉ ጫማና ልሓሲ ይውዕሉ እቲ ህዝብና ምስኪን ተጨፍጭፍና ይብል እቶም መራሕትኻ ከይዶም መብቲ ፀላእና መረፁ ይውዕሉ እስያስ ደይሐሽ بسياس أبي حشنا ناولو صلاتهم توم شفتي أستناجاج خوينهم بكا يوعلو مالتي خزان المثل النسي لو تاتكيت كابن نبل تقرأي مجمرة مروح النوتو يحاس تو تقرأي زلو رصح درجي تلعلمو كما كيرنا هنا قد مخزو تلعلو لا آخر مسألة تحساسوا زلو حيزخا تباور مسحتها يخا دلها خد صحف تغل لحار إسرائيل مود دار قال إسرائيل قدفو يعمنا بحكي إسرائيلاويان نعلم بوليتيكا ران نقبرو يوم سيلخا نحنا سي نعلم يخوني تناتا ناورا داول منهم كقبرو يخولي تم نحو حسريكم مس ناكابليون كان كاساوس يخولي سيلهم بفقدو قوتن تلتيلهم زنبر حزبسي مزينا إسرائيل بالعالة درجت بايزوي سوري كلهم محاتين دهم كريولهم مسخالي مود دار تقرايسي أنا قلت سي نغركم سون داون مقار يبلك عندي تندل دحرنا سواتينا إلى الآمن سلازي مجمريا متمرحتنا أمونو دبرتين قال همزيلي مو نتصو الخايم دبرتين ميدا وسيس تشفشفوا تقولون لهم سلطان سلدلهم يخم نحنا تشفشفنا هي تشوف بايلو بمحرنيا تناقير وزيلو لي ورد دبرتين وكاكنوردو بحوار لي خالنا سوات سي لمن يخمتو زارو تديك هادي دولفين عركي نحنا قد نبل ناسي بالخون خوينو كما قرنا هنا بكاوتو زينا إثيوبيا تصادفوا نركب تهزو ناس وكلنا نركب بر بحكي نقولكم بقى تقرأي أنا كم بقول لي كم زي خوينا نعمل كابزبن مجمرة وكل إنه يركب كاوتو تقولي له خلاص إلى دموت سلطانه بقى يحزم بر أنا هم زي خوينا هم زي قلنا على نعوزمك نبر يدلنا أنا ترى دي كادي دلفين عركي بحكي نازي لا أنا التكمي خواني بقلت إيه نقولكم يا فرنسي عند موسيما مع الخامة جمرة تطور خاخدية
يا مجمرة أنا وسخالي بالخاص كم زي جيرومني تم راح تخاون حساو خوين خاكم دول حتى تركلني حتى دي كيرسا عندي بقى مالت لكي ترسعي وما تم راح يخاوي ترى تم راح يخاوي رسعيو كيف كان دولفين عركة ما راح يخاسي وصلش لتي جنريشن اويرنس مفتار دخوني تركلني حسابي جن بقول فعلا جن قاتلا حتى يقولنا تم راحتي فوليتهم أجندة يدوري الخا تغزم موزي نحنا كتوقعنا تقطقتنا أنا والخا توعد موساتهم قل مسقط قيدهم مسكنا صوتي حدرو قد تعيي لا تصلتان كي تقرب يوم لقول لها قد الخوان نجر ولا بزع ناجون سايد أنا أمنية تشرفنا هنا قلنا زي كنت من تخوين خادم موت ناتقرأ باور تتكمل لك تحزن لك دبرتي أنا أنت إرخا زي أو ترجع له سلطان باريرخا بقى بعلم وخدخة تأمن تخل خازق حزام ما زلوا بعلم جنوسايد اليوم ناتقرأ جنوسايد لا أمن سواتيهم أو تقرأ حزام زلوا خزي كم قرنا أنا لهم نور دومي تديكالي لو موريد خال عالم كتأمن تخلي خاكو برازري تزيل لا تناس أو تقرأ حز زلوا يتشف غايز لك مريحنا حز زلوا سخاوزي دوم تهرخين خالي سرح له هند مورد تشفتي فيا طرح تقول تخوين خوزي أكيو خا وخلنا نامنين أوزي زلوا خلي أمني كام تشفتهم جن أقام خوين نازل له لعلتهم صلاة سي زينا تقرأ مريحنا تيو دورة ثانية بقى دورة ثانية أمنوا لي سلزي دورة ثانية العلناسي متكات على أنا المسل تنا تقرأ تسقم زامن نبلمو كهول عالم تأمن خذك دورة ثانية حيز خاص تأخمو تكبر من تقول نقر لأن دك عبيتي كسارة إلى قد منا سلزي أنا بقولت نقرأكم سي الآن التكم كلهم هم زي أنا اللي سب داون غيره قاله مسلكم محوات جين تو فاكتين نقرأكم لا أنا التكم قال ماله كل نيرنا هنا بزح نجارات بزح نفولتين عندي حوات ناسينا هنا أو سي همي نفولتين أخلو جين تتكلنيا بقى أنا تقرأ مريحنة كوجدلو قبل عليك تسكال تحت مالتي تلا أمن لا أمن دوما توجدو الصوت تردي كاسو يحزنا لنا كيني كاسخس العالم كين أمن مس أبي للتحابر لسياس خذ إذا حفتنا ميسس يقوي والو حواتنا تمال تحجز نبرة حادث متفصل لي اليوزي مس تتقي عصر زياس لزارة دولفين وكات زارة ونيرخا صور كين غرسة كامبر حفتنا أنا تتقعت منهم كتكالا خلال لا يتخيل سي سؤال خوزو خوين خاجيرهم نام زي محرايو كلت بلس منهم بقى جزي خاطر حي خاطر اللعبة عبيتي مجمرة نو جدا بعد صف اللوازين جينا سايدرين على زين لمن تاي الشعبيات الجالس إلين إذا حفتنا داوني قبر الله أو زيون له كدرتها لزيوم يقولوا لهم تككلني تقولون زيوم وجد خاجلين خاكم صلايك أو زعجنا سايد تزارب تزيل لا أو زي فرقو ناس يستمنا حوحات كادر بايزوي نايقد في كادر تغيرهم زمنا حوحات مالتي مزحتين بعد صف وجلو زي زلا مزحتين أبي كادر يتغير زلا بعد قتاجو قالوا كان أبي يخدم يوم قلت لنا نقولكم مالتي خذ عنتو يرنير إن الدكاي كزارب تقولوا كم زيدو نالت مالي كتصارف له النورو لهذا تقرأ جنوسايد لهم صوز نورو نام ميداتات حزم خذ بقى لغام صخينهم زيوم كانوا قدام لنا بقول سكنا ركم مالتي زوم تقرأ زنورو مرحتي ترديكم بتي يخون بتي بس مرا يخون بديسات هو قدام دو تقرأ يدخل صرخات حز كاو كم يجر خايخا علم تأمن زي سجم يبلين إحنا لقول زيوم أيتهم كفوم نالها تبرتنا كوب بحكي يبجينا يقطعوا كو أرعدهم دو قلدوا ناولها وصلهم خيد الأبي أحمد سالها سخجنا إخا ناول مسؤول مصنع لنا على زعجنا سايت زارو أنا مراري اللي زارو أنا اللي بقول لي للزيوم رسحت ما راح تحزقها زعجنا سايت زارو من مجمرة أهم لكم زروا كينو زعلكم دك عبيتي تنكيو ثانك يو مولر زرادة الجمر خير ثانك يو فيدل ኦኬ እና እንዴት ሪማይንድ ማድረግ እንዳለብን ብዙ ይሄ ደብረ ጽዮን ምናምን እንዲህ አልፈቀዱልም ተብሎ ሚቱ አይደለም። ለምን በቃ ኔቨር አጌን ማለት መቻል አለብን። ዊ ኒድ ስቴት የራሳችን ማንነት ያስፈልገናል ምናምን ስንል ግን ጎንደር ከትግራይ በላይ ስለለማች ኢኮኖሚ ቤዝድ ያለው ጥያቄ ሳይሆን ጋራንቲድ አይሆንናን በቃ በኻሊስ በሌላ ፕሮቴክሽን ልንኖር አንችልም። የአብይ ህዝብ በየጊዜው ወታደር ማስመረቅ
ህወሓትን ማስፈራራት ድሮኖችን መፈብረክስ ንአና ጋራንቲ ኾነ አይኽእልን ዘሴም ወይ ከጦርነቱ በፊት 2 በርሜል በይደው ሚሳኤል አለን ምናምን ብለው ጦርነት እንዳስገቡን የህወሓት መሪዎች ባይዘዌ እዚህ ጋር አንድ ነገር ልነግራችሁ የምፈልገው ቅድም ጌታቸው ረዳን ሜንሽን ያደረኩት እኔ በህወሓት ስር የነበረ ሁሉ ወደ ትግራይ ምንም አይነት ስልጣን ላይ እንዲመጣ አልፈልግም። ተራ ቀበሌ መታወቂያ ማደል ላይ ራሱ መግባት የለባቸውም። ሲቪሊያን ነው ሊሆን የሚገቡት። ከአገልጋይ ወደ ተገልጋይ መቀየር አለባቸው ብዬ የማምን ሰው ነኝ፣ ሁሉም ማለት ነው። ሌላው ሪማይንድ ለማድረግ ዶልፊን ሀወይ እንደ ከእስራኤሎች ሲያደርጉት እንደነበሩት ኃላፊነት ሊሰጠን ይገባል። በዚህ 3 ዓመት ነው 4 ዓመት የደረሰብንን ቪክቲምስን በመዘከር እዚህ ማይካድራን በመዘከር ሀዘናችን እንዳይረሳ ቪክቶሪዎቹንም ሰኔ 21 ወፍረ አሉላ ገለታትስ እናዘከር እና የሆነ ማይንድ ሴት መፍጠር መቻል አለብን። ቪክቲሞችን ባስታወስክ ቁጥር የደረሰብህን በደል ታስታውሳለህ። ቪክቶሪን ባስታወስክ ቁጥር ደግሞ በ5 በ6 አገር ተከበህ ኦቨርካም ማድረግ እንደምትችል አይደለም አንድ የ20 ሰው ምናምን ጥርቅም ህወሓት ይቅርና ምንም ነገር መመከት እንደምንችል ቢልድ ማድረግ መቻል አለብን ብዬ አስባለሁ። ከጄኖሳይድ በኋላ ደግሞ እንደዚህ ይሄ የደህንነት ጥያቄ የሚጠይቅ ሰው ላይክ ይሄ ምንድነው ረብሃ ገለ ሀዲጉስ ሴኩሪቲ ነው የሚያስቀድመው እላለሁ። አመሰግናለሁ። ቴንክ ዩ ዶልፊን። بتصعد دولفين الله هذا تعنا حولنا إننا الو قتل دولفين بينو خلني دحل تقام يلن أطل أيكومي أطل أيكومي عبي أطل أي حدا قويز صاروا انت زي ميت انت تعنا لك ان انت زغونا نيرو تاش مسي مچم ጽቡቅ እንዲ አንቶ ፊደል ዳርጋ ወቃቂ ወይ ኔቱ ጉዳያት ያለው ደቃ አበይቲ ተጸገም ንሁላና ማዕረይ ጸገም ነይሩ ረሃዋን ተኮይኑን ማዕረይ ተርሃዋ መቸም ተሓደን ተሓደ ከረዶ አይሮኖን ምንታይ ከም ንዳኻ ከምነ ንባዕልና አይርደንኒ ካብኡ ግን ናፍቲ መፍትሒ ክንመጽእ ተኮይና መፍትሒ ንሕና መማረጽ ዘለና ብሰዓት እዚ ዋና ሽግርና ዋና ጸላኢና ዋና ናይ ዝኩሉ ጥፍኣት ተሓታቲ ብቀረባ ክንሓቶ ንኽእል ህወሓት እዩ። ህወሓት ኣብ ትግራይ ዘሎ ናይ ሽፍታ ስቂሉ ስርዓት እሱ ትናትና ዋና ብስር ቁፅሪ ሓደ ክንቃለሱ ዘለና ብትክክል ተኮይኑ ጸገምና ክፍታሕ ናይ ትግራይ ጸገም ብድሕሪ ዝመጽእ መዳኸምያን ወይ ከዓ ስቂልካ ሃልኪ ናፍቲ ትደልዮ ነገር ንዘይምምጻሕ ዝመጽእ ነገራት እዩ። ኣነ ብዙሕ ግዜ ብዘይ ምፍላጥ ይመስለኒ ነይሩ ግን ኮነ ኢሎም ዝሰርሕሉ ዘለዉ ሰባት እዮም። ብፍላይ ሓደ እንታይ እዩ ንግሆ ማስ ዶልፊን ዝሓለፍካዮሲ ብተመሳሳሊ ኣነ ሓሊፈ ወይ ከዓ እስኻ ኣነ ዝሓለፍክዎ ኣብቲ ዝነበረ ኩናት ንፈልጦ ኢና። ነቲ ሓደ ገዲፉ ነቲ ሓደ ዘብል ወይ ነቲ ሓደ ተደፊሩ እቲ ሓደ ዝግደፍ ኣይኮነን። ብማዕረ እቲ ከባቢ ተወቂዩ ንሕና እኮ እዚ ኩሉ ኮይኑሲ ንምንታይ ኢና ካሕሳ ዘይረኸብና ተሓታትነት ዘይቀደመ ንምንታይ እዩ ዝብል እኮ እዩ ዝኩሉ ጸገምና። እዚ ከምዚ ዓይነት ንዑ ዝመርሕ ሽፍታ ዝነበረ ስርዓት ግን ምስቶም ከምኡ ዝገበሩ ተዋዲዲ ይሰርሕ ዘሎ ተዋዲዲ ይሰርሕ ናብ ሻዕብያ ከይዱ ምስ ሻዕብያ በቃ ናይ ሻዕብያ ዋና መራሒ ኮይኑ ትሪኦ ኣለኹም ትምንቅስቃስ ጽባሕ ንጎ ይጎሮ እምበር ብልጽግና ወር ናይ ኢትዮጵያ መንግስቲ እውን ንዓብ ሓደ ክንሰርሕ ኢና እንተኢልዎ ቀዳማይ ምስኡ ዝሰርሕ ይበቃ ምስ ፋኖ ከይዱ እውን ምስኡ ይሰርሕ ንሕና ደቂ ዓበይቲ ምስ መን ክንሰርሕ ትደልዩና ኣለኹም? ምስ መን ሰሪሕካ እዩ ክፍታሕ መፍትሒ ክመጽእ? መዋፅኦናስ እንታይ እዩ? ለዚ እዚ ግልፂ እዩ ተካይዳ ዘሎ ኣብ ትግራይ ዝግበር ዘሎ ካይዳ ግልፂ እዩ ፍሉጥ እውን እዩ ነይሩ በቃ ዘይ ኣይረኖ ከመይ ገይሩ ምድንጋራት ከም ዝብለና ዘሎ
كل نختبلكو كل نجار نختركب استماشاشو طعي سرعات كله كالو نختحتت زدل خايو ناتكا بارت دي ناي ولك ودا بخت كتكايدكو نعو زمچ هوا وك فطر كله بزعت ازي ግን يلن عصوي يلن سلازي ناي مجمريا نحنا ناي مجمريا قالسنا اندحر تقالست خوينا بتخكل نز خمزي عينت عدل عصيو كتفأنا ليتن قطر نسرح زل حيلي مزخون حيل خوين كا مدفع طراي مزخون حيل خوين كا تطفو زلكا مزي تخيد نابزي تبل نزي قوم زبحال ነገር يسرحني بعلي مريص ونحنا يكوننا المريصنا مش شعبي خيد تصامد مجمريا كاب تግራይ وصي ናብ شعبي زخده ናይ حو ናይ دبرጽين حيل دامبر ናይ زخون عينت وداب حيل يكونن مجمريا صمدو جميرو نسي جميرو توانا تناي كفاءة ناي طفاءة منقدي تግራይስ መንግስት خيهلو ግዜያው መንግስት خيهلو ናይ ዝኮነ ዓይነት አዋዳድባታት ውዳበ خيهلو ዝገበረ እዚ ሓይል እዚ ኩሉ ዓቅምታት ትግራይ ዝበተነ እዚ ሓይል እዚ መሬት ትግራይ ሸጠ ዝልወጠ እዚ ሓይል እዚ ስርዓት ክህሉ ጆኖሳይድ ዝፈጸሙ አካላት ከይነ ሓትት ዝገበረ እዚ ሓይል እዚ نمنينا نزارو زلنا حد ግዜውን አን አይርደንን ምስ መን ኮይንካ እንታይ ዓቅም ኣለካ እንታይ ሒስካ አኻ ተገድዶውን እዚ ኩሉ ከመይና እንታይ ዓይነት ሓሳብ ነንባዕሉ ዝዋቃዕ ሓሳብ ኩሉ መዓልቲ ክመጽ ከሎ ብጻይደልፊን ጽቡቕ ኣይኮነኒ ነንባዕሉ ዝዋቃዕ እንዳተጠላለፈ ዝኸይድ መድከሚ እንታይ ጌርካ ከተገድዶ ትኽእል ንደብረጽዮን ንምንታይ አኻ ጌርካሲ ምስ ኢሳያስ ከምዚ ገሩ ዝደፈረካሲ ንምንታይ አኻ ጌርካ ኢልካ ክትሕዘት ኮይንካ እኮ ሓይሊ ክህልወካ ኣሎ ሓይሊ ናስኢና ንሕና ተበቲና ስለዚ እዚ ዝግበር ተደጋጋሚ ነንባዕልና ዘጠላልፍ ነገር አይ ጽቡቕ ኣይኮነን መድከሚ ኩሎም ባዕሊ ይመቻችሎም ኩሎም ንኹሎም ነፃ ዝገበሮም ጠቕላላ ካፍታ ናይ ድርድር ጀሚራ ነቲ ናይ ሕብረት አፍሪካ ናይ ሕብረት ኤውሮፓ ነቶም ኩሎም ዘቦልና ንሕና ባዕልና ንባዕልና ኢትዮጵያ ናይ ውሽጥና ባዕልና ኢና ንውዶ ኢሉ ደብረጽዮን አውፅኡ ሰይድዎ ብድሕሪ ዝበልካ ተበልካስ ታኻ ክትገብር ጽባሕ ንጎተ ደራጂና ክንሓቶም ኢና የስክን ሓቶም ኢና ግን ንኹ ዝኹሉ ከይሕተቱ ዝገበረ ደብረጽዮን እዩ ናብ ሻዕብያ ከይዱ ዝተጣመረ ደብረጽዮን እዩ ንኻይ ንዓኻ መጽብዚ ሃገረር ተበልኩ እንታይ ግበርካ ክትብለና መን ይሰማዕካ ነዚ ከም ዝገበረ ሓይሊ ግን ተደራጂኻ ተቃሊስካ ተወዲብካ ናብ ሕጊ ተቅርቦ ንምንታይ አኻ ከምዚ ጌርካ ኢልካ ሽዑ ተሓቶ ጽባሕ ንጎ ወይ የምጽእ ወይ ውጽእ ይኸውን ኦኬ ተዘይ ኮይኑ ግን ብምንም ክርዳእካ ዘይኽእል ናይ ውዳበ እንተይልካየውን ውዳበ ከምዚ ዓይነት ዝሓዘ ውዳበ ክዕወት ድዩ ውልቀ ሰብ ተይልካየውን ውልቀ ሰብ ዝሓዘ ከምዚ ይበል ናይ ደብረጽዮን ጽባሕ ንጎ ከምዚ ተባሊ ተልካየውን ደብረጽዮን ባዕሉ ይጠፍእ ዘሎ ዘምሳዋን እዚኦም እንታይ ንመን ኢና ኣነ እኮ ብጣዕሚ ይጨንቀና ሓደ ግዜ ኣብ ከምዚ ዓይነት ሃልኪ ተዘይውዓልና ጽቡቕ እዩ ንሕና ጸላኢና ኣብ ውሽጥና ዘሎ ናይ ትግራይ ዓታዒቲ ሒዙ መሬትን ሃፍትን ሒዙ معدن هافتن حيزو تكالاتنا بخل طميرو متنفس زيبلا زطفا حيل لنا نوزي إنا خنقطمون كنقالسون زلنا نوزي كمسمن حيلي مسكول حيلي صلاعي المزقطم حيلي نعنا فتاويناي كوقعي حق زي نزبل بلو وقعيو